Fotoasî sunar. محمد سخیخ به خاطر خالبی سلیمان سرگوبندی داویدی آیلا مالا گل خیر بی دیسا شاباشا محمد. سرکش گوبنده بخاطر سر و بینه گوبنده شابی که باز آوای حمیم من گل خیر بی دیسا شاباشا شوراز نینینه بخاطر سرکش گوبنده سلیمان اختر دیسا شاباشا بطینه بخاطر سرکش گوبنده گوبه خواه دیسا شاباشا مسعود سرگوبندی ابو بخاطر دیگری گلی سامی دیسا شاباشا هدایت بخاطر سرگوبندی ابو بخاطر سلیمان اختر ریبان دیگری بخاطر سرگوبندی ابو بخاطر سلیمان دیگری گلی سامی بخاطر آقای بخاطر امام خود سلیمان دیگری گلی هر بیشی. شاباشا جنگیزه بخاطر امام خاص سلیمان اختر اکی با یکاریک سامی. شاباشا اکی بخاطر عشراتا و خیرات روا. دیسا شاباشا اکی در بخاطر جاوید بگازاوای خیرات روا امام خاص سلیمان گل خیر بی. بله شما عقید بخاطر محمد شفیق تایی گلب خیراتی دیسا شما عقید بخاطر جاوید خامه خود سلیمان خیرات ناوی عشیرات را که جا همیش کی یکی دیاری گرستانی بیشی. Şabaşa Engîn Eklîk بۆ خاتری ئاغای گەورە عەبدێ ڕەشید بێشی. دیسا شاباشا برێزا بێ بۆ خاتری سلێمان عەبدێ ئاغای کچا بیست. شاباشه عقیده به خاطر عشیرت آکچا خاله سلیمان بیشی. دیسا شاباشه آیدین اکلیک به خاطر آقای گورا عبد راسی بیشی. دیسا شاباشه آیدین اکلیک به خاطر آقای گورا عبد الرسید. بله شاباشا شفیق تایی بخاطر جاوید بکو زابای سر و بره قوبنده دیگه دیاری گرک صافی هر بیشی شفیق. سازه گورا گله قیبی. شاباشا اکی اکی بخاطر مازه عشیار گورا عبد الرسول بیشی. سلیمان فرمان هر بیشی سرکتش بود تا اقتصادی هر بیشی. شما شما مزاده بخاطر سر گوبنده حتی بره گوبنده دیگه دیاری گلک صافی. دیسا شما شما مزاده بخاطر سلیمان فرمان دیگه دیاری گلک صافی. دیسا شما شما مزاده بخاطر عبد الرسول خیرات راوی دیگه دیاری گلک صافی بیش. بریوی حاجی سری گوبنده دیسا مسعود کی دیاری بخاطر بریوی مسعود سری گوبنده. Masud کی دیاری سر و بنی گوبنده کی دیاری بخاطر تیچا حمید کی دیاری عشیرت جولا گلک سامی. شاباشا برزاده بخاطر مسافر عراقی دیسا شاباشا برزاده بخاطر مامه خاش و رش دیسا شاباشا برزاده بخاطر سر و بنی گوبنده یا خوب هرمیش. برزاده بخاطر مامه یعقوب خیرات رحمی میوان سر و بنی گوبنده. دیسا شاباشا برزاده بخاطر مسافر عراقی گلب خیمه. بله برای زاده کلام خورا و زاروکا نام گوبنده ده و زاروکا نام گوبنده ده. شاباشا سرچا بخاطر سر و بنی گوبنده دیگه دیاری گلک ثابتیش. هر بیشی مام محمد سرکش گوبند گرفت خیر بی. شاباشا حکیم تحصیلی بخاطر سر و بنی گوبنده شاهی آمارا سعید یکی دیاری گلک سامی بیشی. هره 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 چد. وصل دیاری گلک سامی بیجی شمسارة دوارة رازن ودلالة نازيانك شمسارة ورا رازن ودلالة نازيانك شاباش محمد اكيد بخاطر صلاح الدين دمرتاش دیسا دیاری بخاطر صلاح الدين دمرتاش هر بیجی شاباشا کشیکچی بخاطر زاده آبشیری سرگردنا هر بیجی شاباشا کشیکچی شاباشا کشیکچی بخاطر عشیرت چهار سرگردنی شاباشا شاباشا بخاطر باسیلیا بخاطر یلماز یرجی هر بیجی شاباش دیاری نصرتی بخاطر محمد سلیمان فرمان بخاطر محمد حمشکی بیجی هر هر وای خانم محمد گل خیر به سر کنانی هر بیجی عزیزا به گل خیر به جان. مربط زابایش کرم خانه باز رو نما گوبند درینه کرم خانه باز رو نما گوبند درینه زاروکش نما گوبند درینش کرم خانه شباشا. Hey. Wey siheta te xweş xwenenî her bijî serkêşê govendê. هر بژی خۆتۆسی وەلا قەمەرەمان بژی. يلا بني قومندي يلا بني قومندي حيرنا وها هر بيجي. بخاطر امام فهمی سر گوهری حتی بینه گوهری دیگه دیاری گلک سامی بیشی. خني بينن تشتكين خني بينن تشتكين شیرون şerbetan çekin şiron şerbetan çekin Horik horik hollekin horik horik hollekin Binin tilya mubetkin binin serrek bu kekin. Haydi ana. خنا تمسی و ترارای خنا تمسی و ترارای بینن مالی جینارا بو سرویس کوی امبرا خنا تمسی و ترارای خنا تمسی و ترارای بینن مالی جینارای بو سرویس کوی امبرای یار دیلان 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 یار دیلان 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 چبوکی کی دلاله. Haydi Nesima, haydi Nesima, yala. Haydi, haydi yala. Hay maşallah, hay maşallah. Deseva, deseva, deseva. Aha, ki zava. Her bizi mubet zava. Yala yala yala. Ki paşaya, her bizi Arra. mubet paşaya. Hezar cani ser garibi piruz bit davata sersera. Aho. Kane deseva, kane deseva. Her bizi bu zava. Ay xena tepsi tiraran xena tepsi tirara Biniş male cirana bu serbisku embera Yar dilan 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 yar dilan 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 Hum bikin keyfu seyran hum bikin keyfu seyran. Yala yala. بله شما شما می زاویه احمد سرخط را خنها بیکو زاویه سرخط را بیکو زاویه خیراتون همه میوانو. یالا. دسته و دسته و دسته و. شما شما لا همه رشه سرخط را چاوین زاویه و آیلا زاویه شما شما مالا همه رشه سرخطیان زاویه و آیلا زاویه چاوین مبارک یالا. اره. Aho. بله شما شما احمد تیمور سرخط را مالباتان زاویه سرخط را چاوین باوی زاویه شما شما احمد آبی سرخط را بیگو زاویه خیراتون همه میوانه. Aho. Fadilê mala Gêzo Semxotiyan Çavên Nobet û Zavatiyawî Fadilê mala Gêzo Semxotiyan Ev xoş. Mala Zavê ev xêratiye Fadilê mala Gêzo Semxotiyan Nobet û Zavatiyawî Xebdine Dilanê. Ah Çelebiyo Çelebi Ev kiye zava Ha Çelebiyo Çelebi Nobet ey Zava. Ha Çelebiyo Çelebi Ew kî ey Zava. Vay Çelebiyo Çelebi Nobet ey Zava. Yalla goven goven goven. Şabaşa Burak Güven'e Serhat Rerdu Çavent Hünermen Şiyar Bervari. Bas memnun. Şabaşa Burak Güven'e Serhat Ser Govendi Hatta Div Govendi. Şabaşa Burak Güven'e Serhat Rebere Govendi Zava Mubet o Zavat Yahuyi. Burak Güven Serhat Zava Mubet o Zavat Yahuyi. Burak Güven Serhat Zava Mubet o Zavat Yahuyi. Burak Serhat Mubet o Zavat Yahuyi. Haşim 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 Serhat Zava Mubet o Zavat Yahuyi. Haşim Serhat خیراتنا حمیم ایوان جور نسبت خیر بی. خانه دسته و خانه دسته و یالا خانه تلیلیه و هاشم abi. شباشا نوریه چلیک جی آلمانیا سرخاطرا چاوین زاوا موبت و زاواتیاوی. Evet evet hoş hoş şirin anne. شباشا حامد چلیک جی آلمانیا تیب خیراتیه سرخاطرا چاوین زاوا موبت و زاواتیاوی 5 میلیون شادی دیاری کریه خیراتیه. شباشا محمد سرخاطیان هر دو چاوین نیسای هر بجی نیسا ماشاءالله نیسا. Nisa Nisa. Oh yeğenim kurban olurum sana. خوابتن دیلانی از قربان چاویه. خودی تو بهله یا ربی تو بهله هی ماشاءالله. Yalla yalla. شباشا بسخانه تزاوا بهاتین چلیک سبخاتیان مالواتا زاویه خیراتن همه میوان بهاتین چلیک سبخاتیان خیراتن همه میوان ها بهاتین چلیک سبخاتیان خیراتن همه میوان ها. شباشا محمد سرخاطر چاوین هاشم و نیسای از قربان از قربان ماشاءالله. Nis nis. Al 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 al. Yalla. یا ربی تو بهله یا ربی تو بهله. شباشا متین یاشار سبخاطر سرحدین تمیر تاشور رهوال توی یا بو فاضل سسرا چلبی برانا او کی زاوا چلبی برانا موبت زاوا چران دیل دور حلانا او کی زاوا نکر حق مرجانا موبت زاوا. Salla. Herra herra. شاباشا جیا زاویه گل دعوت جیا زاویه 100 میلیون گریه دیاری سب خاطری آخراتنا همه میوانا چاوین موبت دلال جیا زاویه 100 میلیون سر خاطرا موبت دلال چاوین سیراج همه زارین خواه خیراتیه. شاباشا آدم بربر سب خاطری چاوین نه استا او خوشگاه خواه خیراتینه سر چاواتینه. شاباشا Herra. می بربر سر خاطرا چاوین نه استا خوشگاه خواه خیراتینه. Yalla yalla. شاباشا اورهان یاشار سب خاطریان چاوین متین یاشار خیراتیه. طرف خال سعید باب زاویه خیراتنا مالا کیزو خیراتنا وا گلا خیراتین سرسران و سرچاوان چنبی بزنا او کی زاوا چنبی بزنا نوبت زاوا بزندان ترازنا Allah. او کی زاوا نگیر حقی بازنا نوبت زاوا. Oh işev şev baran aya وزده مهم مهم işev şev baran eye وزده مو نویرم جهگادا. Mane li ber derê ez dihim ez newêre. Hadi canım. Sıra çabuk hoş geldin sen serim. Yalla. Şabakta Haşimi Delal Esem Xatiyan Tamer Közoğlu Sergovendiye Xiratiye. Orada. Şabaşa Mahsuni Mala Geziyor Esem Xatiyan Sergovendiye Tamer. Mahsuni Mala Geziyor Esem Xatiyan Sergovendiye Tamer Delal Govendavi. محسون مالا کیزو سمخاتی خیراتونه همی گوبندی ها. محسون کیزو مالا سرخاطر همی دشتلانی ها خیراتی ها. هره ساندیم برو. شباشیق آدم بربر از سرخاطر هر دو چاوید هنرمند شیار برواریه. پاس ممنون. Gelsin abi. آهای آی آی ایشم شوی پاییزایی. Aha. از ده ماه ماه. Hadi canım. ایشم شوی زایی. Öyle mi? از دهم بس نویره. Ay cikadan el bergüzaya Vezdehe muhim muhim Cikadan el bergüzaya Vezdehim bes nevereyim. Fatı Asi, Fatı Asi sesera. No, ev sıraca sıraç. Hay, İbrahim'in hay, sıraca, gel hep hay, beraber sesera. Sıraca Delal. Olur bazen sıkıntı yok. Hay hay hay. Maşallah Fadıl Baba. Oho gelsin gelsin gelsin. Gizava gizava Xude mala sevava. Gizava gizava Mubete İron Öyle mi? Sabah. Gizava bejin gizava Xude mala sevava. Gizava gizava Mubete İron Sabah. Aho. شباشیا سراجه سر خاطر خیراتنا همه میوان برای زاوی. یالا.